سلام كما يقولكم خبركم تعطاتلتي زيناتات وشتن وطان حيزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر زعدم بيتروس منقسي أرست زينا أهجروا مع التوريزم بدرجة هجرة بنو زباب باشول تذكيرا بروجكت توريست ما يتعدم بات مريغون دحنت مقبل من رقات نقحات أفريتن تتكمتن وسان مخانة حبيرون بوركينا فاسو بشبرا ومتقاعد بوحدو شمون تسبات تقتيرهم تكبار نكليسا وسمع إيران بحدقا كم زواد أغتقاليتون منقست سوريا بها قرز ركب سراويت أمريكان تركن كوت تصويعون أهجروا مع التوريزم بدرجة هجر أبنو زوا ما أبزوا ماكل نوزوا باشاول تذكرة وكل إيرينا يوناتان يعبيو زدالو زينا وتصبالو سامسون هايله كقربايو أبتي بسنبت 29 مسكرم استخايد سنة سرعات وانا دايركتر كفل أقول توريزم زوا ماكل ويزرو ليا قبرعاب بابز اسمعتك قال أهجراو معاتو توريزم نهاجراو بهالن كبرتاتن كمون تسقاتاتن ورشاتاتن بمنصر قطباوي محبراون أكبابياون مدايات ربحه هلون مساءن ولدتات بزو حست انقون حلفنتاون أقباب كنت أكملهم التزخاخر مخانا حبيرام نايلو زبن تيما معاتو توريزم مسعيون شغلتن ستها حزب مخانو واناون مخنياتاون ايو كم زفلت زبزح ايوتات نايزي صلات زي لعل قلبت ابزت قلب زسفحي حزب عالم بفلاي دما لمن اسيات اب تحت مناوبرو زنبر كفال حبرتسبن منጭ شغلتن عيون مخانو يفلت ابون بر محبر وهابتي اغلغل توريزم ايرترا اتو سولومون ابرها بغيدو زخري اهغراو معالتو توريزم امنو زواب باشاول استغبرلو مخنيات ابزبرهالو نتاريخاوي محبراوي بهلاون قطباون شنخات بملعل أقداسنتا دحر مزرزار قدايم سنة أباويان زفريلا بهلاو مستتات زركبلا كمون حبرتسب بوحد وصايتات نابروك مرحلة زخيل تاريخاوي قشت سلازخونتيا كبلانة سيروم أسمرا بعلم درجة بزلوا عينة انساتات أبينيسكو بمزقبة أباشاول ونأكل أسمرا بمخانا حزاتو زلا مبقلاو خبرتات انساتاتن بحلن نمستبحلن زعلمي ننبرتي ناين زوبا باشاول أبقطباون عبيتهم أقداسنت كم زلوا نمزخار استمدب مدبي أما حدارز إنه زواب باشاول ويزرو سارة تصفى ميكائيل دما ننبرتن عبايا باشاولن يوهانا دحر مبال بوتا تاريخ من نبارن حبراوي هيوة مخانا زقلت مرئيت نزقربو نبرت موقوسام أبتعلت قدايم سنة أباويان استفلاليت عم زيماتات وجل بهال الزنار أبابات النايزوا معاكل دما نتعلت زو كلو بهلاوي مسنادو أتا تقريبا أهقراو معالتو توريزم بدرجة عالم نمبل 4 بدرجة هاقر دما نمبل 25 قزيئة تذكرام أب تعدم بانو زوا بريخ بأستاد 3 مليون ناقفاز تسرح بروجكت توريست تماي ب29 مسكرم تمريغو أقلقلوت كيف جميرون أبتيناي ممرات نسرعات عم محادارة تعدم بان عم محادارنو زوا بريخن تي بروجكت هزبي تعدم با كاب أفدقيو توري ماي كم ستي زقبر مخانو بمقلات اتي صراحة بموداتو نخبت سهم من محدار زوا ماكن مشاركتن هزبن زقبرو وتصعرنا بركتن موجيسون وانا دايركتر كفل حرشان مريتن ناتو هايلا ميكائيل إيوب وغونو نهزبي تعدان بان وقعاقو سكا دحر مبال اتي بصحايو تعات زسرح بروجكت نزناو حقيزي أقلقلوت نغب قبو التقاقمان مكن خانن كقبرو اللو تلابيون كرم حجي كاب ديغاي ستيو كم زنبورو زقلوتو إيريناز توقصتم نبرت دما سلتي توري مايك ستيو زتقبرت عاري مسقانا دحر مقراب نمعك أبو كم سرحو عرقاقيتهم بتصحيح وتعات سرح بروجكت توريست ماي تعدان با مخزن ماي باسكان حموشته مكاففلي نقطات يتقالل ممحرار تعدان با أستات 14 حزبي ينبرا دحنتو دي تحلو حالختي نقرات بحفشا مقبد ما بفلاي بتعنا زسعوها سياب بغليل كم زي قمت فلوطين نازي بمجنزاب دما بخبابيو تصنع مقوصار كايت اني حنالون بزي حقاو منقدي كاب غراب تهاجرات كاتو اب زوادو بستتحزه حلقت نغرات نايزا ابنتي بزعبا زي وكيل ايرينا شويت قبر برهان زدالو تتصبصب ميكائيل حدقو ሕብረተሰብ ሓፈሻ ፍሬቱ ድማ ብፍላይ ኣብ መውሓስ ጥዕና እንስሳን ውፅኢቶምን ንቕሓቶም ክዕብዩ ሓላፋ ኣሃዱ ዞባዊ ቁፅፅር ሕርሻ ዞባ ደቡብ ኣቶ ተስፋ ስላሰ ተስፋ ሚካኤል ተሓሳሲቡ
ኣብቲ ዞባ ብዘይሕጋዊ ኣገባብ ካብ ጎረባብቲ ሃገራት ዝኣተወ 700 ዕሹግ ስጋ ደርሁ ልዕሊ 40,000 እንቃቆሖ ልዕሊ 500 ሊትሮ ፀረ ባልዒ መድሃኒት ዝተፈላለዩ ዓይነት መድሃኒት እንስሳን ካልእ ዓይነታት ምግብን ተታሒዙ ኣድላይ ናይ ምውጋን ስጉምቲ ከም እተወሰደሉ ዝጠቕሰ ኣቶ ተስፋ ስላሰ ተቆጻጸርቲ ኣካላት ዕቱባት ክኾኑ ህዝቢ ድማ ምንጩ ዘይፍሉጥን ዘይውሕሱን ውፅኢት እንስሳን መድሃኒትን ከይጥቀም ተላብዩ ዝያዳ ብመንገዲ ግምሩክ ወይ ሚኒስትሪ ፋይናንስ ዝተሓዘሉ ንብረት ኣዝዩ ብዙሕ እዩ ተጠቀምቲ ድማ ኣብዚ ጉዳይ እዚ ምንጩን ጥዕኑን ዘይተረጋገፀ መግቢ ክጥቀሙ ከም ዘይብሎ ንሕና ኣብ ዝያዳ ብስልጣናታትና ነተኪርና ፀጥና ንስራሕሉ ዘለና እዩ ሕማማትን ባልዓትን ምክልኻል ተባሂሎም ኣብ ኣገልግሎት ዝውዕሉ ብቕዓቶም ዘይተረጋገፀ መድሃኒታት ኣብ ሰብ ጥሪትን ኣከባብን ከቢድ ሳዕቤናት ከም ዘውርዱ ብምሕባር ድማ ዝተጠቐምካሉ ናውቲ ፀረ ባልዕ ፈቕዶ ምጉሓፍ ኣብ እዋን ምንስናስ ግቡእ መከላኸሊ ኣልባሳት ዘይምውዳይ ፀረ ባልዕ መድሃኒት ጥቓ ምግቢ ምቕማጥ ከምኡውን ንበዓል ሞያ ከይተወከስካ መድሃኒት እንስሳ ምጥቃም ክውገዱ ኣዘኻኺሩ እቲ ብቕዓት ዘይብሉ መድሃኒት ዝመፅእ ዘሎ ምንጩ ዘይፍለጥ ብፀሓይን ብንፋስን ገይሩ ዝመፅእ ዘሎ እዚ እውን ብቕዓት ስለ ዘይተረጋገፀ ንእንስሳታት ክንቦ ፍቑድ ኣይኮነን መድሃኒት እንስሳ ኩሉ ግዜ ሰብ ሞያ ኣለዉ መንግስቲ እውን ብደረጃ ሚኒስትሪ ሕርሻ መድሃኒታት ይከፋፍል እዩ በዚ ብሞያዊ ምኽሪ ተዋሂቦም ክጥቀሙ ጥራይ ዘለዎም ሓረስቶት ሓላፊ ጉምሩክ ዞባ ደቡብ ኮሎኔል ተስፋ ኣለም መንግስት በወገኑ ኣብዚ ወርሒ እዚ ናብቲ ዞባ ብዘይሕጋዊ መንገዲ ካቱ ዝተረኸበ 13,000 እንቃቆሖ ከም ዝውገድ ከም ተገብረ ብምጥቃስ ህዝቢ ጥዕንኡ ንምውሓዝ ሃለኽቲ ነገራት ዝፈርየሉን ዘብቃዓሉን ዕለት ከይረጋገፀ ከይዕድግ መኺሩ ህዝቢ ንጥዕንኡ ክብል ክገዝእ ተኾይኑ እውን ናቱ ዕለት ናቱ ዝወድቀሉ ዕለት ኣረጋጊፁ ክገዝእ ኣለዎ ማእከል ጥዕና ዞባ ኣቆርደት ብጉድለት ፅሬት ዝመፅእ ናብ ዕረት ከብፅሕ ዝኽእል ተመሓላለፊ ሕማም ትራኮማ ንምቁፅፃር ሓያል ፃዕሪ ተካይዳ ኣላ ኣብታ ማእከል ክኢላ ሕክምና ዓይኒ መንእሰይ ስዩም ጉርጃ ሕማም ትራኮማ ንምክልኻል ካብ ወርሒ ነሓሰ ጀሚሩ ኣብ ጠንቂ ሕማም ትራኮማ ሳዕቤናቱን ኣገባብ ምክልኻሉን ኣስተምህሮታትን ጎስጓሳትን ከም ዝተወደበ ጎኒ ጎኒ እዚ ድማ ምርመራታትን መጥባሕትን ብምክያድ ዕውት ወፍሪ ይሰላሰል ከም ዘሎ ሓቢሩ ዛጊት ኣብ ምምሕዳራት ከባቢ እንገርነ እንደረያውብ ካርሸምላን ሰለስተ ምምሕዳራት ከባቢ ከተማ ቆርደትን ዕውት ወፍሪ ከም ተኻይደ ኣብተን ዝተረፋ ምምሕዳራት ከባቢ ድማ ክቕፅል ምዃኑ ዝጠቐሰ መንእሰይ ስዩም ሕብረተሰብ ባህላዊ ፈወሳ ወጊድ ኢሉ ናብ ትካላት ጥዕና ክመፅእ ተሓሳሲቡ ኣብቲ ኣስተምህሮታት ዝተሳተፉ ነበርቲ ብወገኖም ዝተዋህቦም ትምህርቲ ንቕሓቶም ክብ ኣብ ምባል ኣዝዩ ሓጋዚ ስለ ዝኾነ በብኸባቢኡ ክቕፅል ተላብዮም ኣብ ኑዞባታት ዓዲ ኋላ ሓልሓል ናቕፋና ደቡሓን ዝሰላሰል ዘሎ መስርሕ ምምሃርን ምስትምሃርን ብምግምጋም ውፅኢት ተምሃሮ ንምሕያል ዝሕግዝ ዘተ ተኻይዱ ኣብቲ ዝምልከቶም ኣካላት ዝተሳተፉ ወዘተ ጠንቂ ምትራፍ ትሑት ተሳትፎ ተምሃሮ ኩነታት ኣብያተ ትምህርቲ ከምኡውን ምክትታል መስርሕ ትምህርቲ ኣብ ዝብሉ ዛዕባታት ብሰፊሑ ተዘትዩ ኣብ ዓዲ ኋላ ሓላፊ ቤት ፅሕፈት ትምህርቲ ናይቱ ኑዞባ መምህር ተስፋይ ስፋህቱ ኣብ ዘቕረቦ ፀብጻብ ኣብ ዓመተ ትምህርቲ 2018-19 ካብ ዝተመዝገቡ ልዕሊ 24,000 ተምሃሮ 14.6 ሚታዊት ከም ዘቋረፁ ካብቶም ትምህርቶም ዝተኸታተሉ ድማ 10 ሚታዊት ከም ዝተረፉ ብምሕባር ተምሃሮ ፃዕራማትን ተወዳደርትን ንኽኾኑ ውህደት ወለድን መምህራንን ከሕይል ፀዊዑ ኣብ ኑዞባ ሓልሓል ድማ ሓላፊ ቤት ፅሕፈት ትምህርቲ መምህር ዑስማን መሐመድ ኣድም ኣብ ዝሓለፈ ዓመታት ብዝተኻየደ ጎስጓስ ኣብ ዓመተ ትምህርቲ 2019-20 ብዝሒ ተምሃሮ ብ9 ዕፅፊ ዕብየት ከም ዘርአየ ብምሕባር ሕፅረት መምሃሪ ክፍልታት ንምፍታሕ ህዝቢ ተበግሶታት ይወስድ ከም ዘሎ ገሊጹ ኣብ ኑዞባ ናቕፋ ኣብ ዓመተ ትምህርቲ 2018-19 መጠን ምሕላፍ ብገምጋም 75.7 ሚታዊት ምንባሩ ብዝተገበረ መጽናዕቲ 800 ካብ ማእዲ ትምህርቲ ዝረሓቑ ቆልዑ ከም ዘለዉ ክፍለጥ ከም ተኻእለ ውፅኢት ሻምናይ ክፍሊ ድማ ከም ተመሓየሸ ተሓቢሩ ኣብ ኑዞባ ኣዶብሓ ካብ 6 ምምሕዳራት ከባቢ 5 ኣብያተ ትምህርቲ ከም ተዋደዳ እንተኾነ ግን እተን ኣብያተ ትምህርቲ ሓውሲ ኣሕደርቲ ክንሰን ቁፅሪ ተምሃሮ ትሑት ምዃኑ በሪሁ ኣብ ኑዞባ ዓዲ ኋላ 27 ኣብ ኑዞባ ሓልሓል 32 ኣብ ኑዞባ ናቕፋ 102 ኣብ ኣዶብሓ ድማ 5 ትካላት ትምህርቲ ኣለዋ ዝኸበርኩም ተኸታተልቲ ንሎሚ ቀትሪ ዝተዳለወ ዜና መሰናዶና ኣብዚ ተዛዚሙሎ ብረኽ መዓልቲ